يا ايمان. في هذه لقيتها. راني نشوف والو. ما تهدرش معنا. وراهم وراهم. معليش. قلت لك شكون ضربه شكون ضربه صحي كيرو برك. حوس عليه. شوف يا ناسي. ايه فاردي. انت جبت ساكوشة هذيك؟ ها؟ جبت ساكوشة؟ فرغ هذاك الجبس الصغير. حط صوالحه. بس من اللايف بس من اللايف يا فتحي. شوف والله ما باليش عاد بزاف. بس اللايف ولا هبط لتحت يا اخو، هبط لتحت ودير. عطيله البيك موس في البويدو. ايه ولا بيك موس صح. عيط له وجي منا عطيهم. الحمد لله خو، والله الحمد لله راهي مليحة. ربي يحفظك ماجد بن مهدي. مريول. ما معايا تاعنا. حصله. حصله. خيل شوية. نية. درعي بخلي. خونا. هوا سخانة يا. ماشي سخانه، الشمس. ايه ولا. ربي يحفظك خويا موح. لا قال لي la séance الاخرى. الله يبارك. الله يبارك يا. لا، les catégories تاعو كاع في اسمها مولدية. مولدية. لا يا ياسين. 0-0. لا يا ما بعدين فيلم قبل ما يجي فيلم. لا. Officiel وعقليته على حسب واش قصرت معاه ولا يحكي معاه يديرها. هذيك هي. واش Premier League؟ لا لا عدلان ما تلعبش، بالك يقولوا لي لعبتها. يدو يدو. عبدو سيقة. أنا مقطعوه. زيد على بارد هكذا. Deux contre un. هايلة صحيح. بزاف. حتى ورقة كيف كيف. شي كيف عليهم بصراحة كون بلاصة ما فيهمش حتى ال banc de touche تاع الاخرين هادي واللي لازم يريحها. ها؟ لازم يريحها. 0-0 حبيبي. الماتش بدا وربع، هم لاعبين ربع ساعة. يا خواف هذاك على شكون اللي راه حافظ كاع دروسو؟ تاريخ كملت جغرافيا انا اللي اجاني بعدا. شنو كنخرج تشوف شنو يتفرج. ان شاء الله. عليه عليه كيف ما كنتش تكون الميكرو ديالك. ما غنلحق ما غنلحق. باين قلت ديالك حيت يعلمها. ماما. مدها مدها. زعما يا عمي عندك صغيرة. ام 0-0 خويا. 73 تونس مازال مقاصد. كاش شو يديفونديو هما؟ شفت يا البي سي والار ولا البي البي. او الغولي. انا راني في حمادي دوكا. ها قال لك يا قال لك يا المسغى اللي جنبه مرمى. شنو امين؟ ان شاء الله يدخل الدار البرادين. عجبتني جدا. وريفونديت لك علي، ريفونديت لك والله ما شفت شكون قلت لك رانا 0-0 خويا. ها علي لك يا في تيري لي كوكا ومشي تيري. والله يا الله يا ربك يا الله. ما تحرش بيا والله، ما تحرش بيا. ايه هو اللي وصل انتيك يا. هاي مريوني. فتح فتح عباس يا تلقى مروحة فيه. ايه والله. وش رايك؟ ليش؟ عوض deuxième mi-temps ويكون deuxième mi-temps ما قدرتش انا جابهم 20. ما ينوصي انا ربحين. وي قال وجهي شوف حكمك ديرك. ها؟ حكمك. 0-0 خويا، 0-0. مريولي. 8 طيلي. روح مريولي. ايوه يلعبوا له. لا لعبها مليحة بصح. جاردين كان واقف مليح. زكي معاك شوية. ها؟ بلاصة واحدة اخرى افراح المدينة. لعبها بالا يا زهتين. الوسط ما كاش كاع. ها؟ راك حوسي. خرجوا. هاي معليش لو دي الوقت. ما تعرف. ليها يا زيد ليها. ها شباب رياضي بن حمزة CRBH تاع حمادي. وهذا اخويا ديولا ثنية تعمل. ثنية، احنا عندنا équipe واحدة. ثنية تاع ولاد ابراهيم ولا ها؟ تاع ولاد ابراهيم ولا تاع ولاد ابراهيم؟ ثنية تاع ولاد ابراهيم. كيف اسمك؟ اي ثنية واش لمن تابعة بلاصة؟ ثنية. تبعين بومرداس دائرة ثنية بلدية ثنية. شحال راهم لاعبين خويا؟ 84. خذاهم. وين ربحت؟ بصح طول الماتش هذا على بالك. والله غير طول. لا هو جينا نتفرجوا في ثنية اخو، سنة الحمادي لازم. حمادي ماشي بعيدة. لا هاك ناوي. عاد deuxième mi-temps ماشي. ما قلنا كانت بلاصة عليه ما تزيدش تقول له شمسو، قول له عليه. يا ربك اللي تشد عليه دوكا ماشي يكلو. ده من هي زين؟ مريولي عم باك الله قبلنا فريق لي عطاها اخو normal. شحال كم مركان ولا عندكم ماشي ديال. مليحة واحد، مليحة واحد، ما عليه. ولي واحد، ولي واحد. ولي واحد ما تحبش. خلاص العب يا واحد. والله ما فهمتك حبيبي، قلت لك تبعين الحمادي هما. هذاك امين. 0-0 اخو. يا هم لاعبين 35 دقيقة. 35. دور ربع. ما غير ماتش يا اخي. هذو بن حمزة خوهم يغلقوا اللور، راهم ملاح اللور. شوف هذو الربعة ماهوش يطلعوا، والستة تاعهم ماهوش يطلع. ما في.